السلام علیکم دوستو، ڈیلی سویل بیٹھک دے نال میں ہاں تہاݙا دوست غضنفر عباس۔ تے اڄ ڈیلی سویل بیٹھک وچ ہک خبر تہاݙے نال سانجھی کرݨی ہے اتے نال ہک کہاݨی وی تہاکوں میں سݨویساں۔ سب توں پہلے سئیں میں خبر جیڑھی شیئر کرݨی ہے او تہاݙے نال کر چھوڑاں۔ خبر اے ہے سئیں، سرائیکی زبان دے وچ ہک نواں ناول چھپ کے آ ڳئے۔ او ناول ہے سئیں سرائیکی وسوں دے مہان شاعر تے ادیب سئیں رفعت عباس دا۔ ناول دا عنوان ہے لوݨ دا جیوݨ گھر۔ ایں ناول دے بارے جناب میں تہاکوں کجھ ڳالھیں ݙسیندا ونڄاں۔ لوݨ دا جیوݨ گھر ملتان دے ہک بندے دی کہاݨی ہے، جیں دنیا کوں ہزاریں سالیں دے جاہ تے ویلے وچوں ݙٹھے۔ اے ناول سئیں دستک پبلیکیشن ملتان ولوں شائع تھئے۔ سوار توں یا سوار منگل توں کتاب the title جیڑھا ہے او چھپدا پئے، کتاب چھپ کے آ چکی ہے۔ سوار منگل توں اے کتاب، اے ناول دستیاب ہوسی سئیں فکشن ہاؤس لاہور، کراچی۔ اتے جیڑھے دوست لوݨ دا جیوݨ گھر پڑھݨ دے خواہش مند ہن، انہیں کوں میں اے وی ݙسینداں کہ او ڈیلی سویل دے توسط نال وی ناول منگوا سڳدن۔ لوݨ دا جیوݨ گھر جیندا اے سامݨے تہاکوں نظر آندا پئے، اے ہے سئیں ٹائٹل سئیں رفعت عباس دے ناول لوݨ دا جیوݨ گھر دا۔ منگل توں اے آ ویسی تے ول اساں جیڑھلے اے چھپ کے آیا تے اساں ایں ناول دے اتے وی گفتگو کریسوں، سئیں رفعت عباس نال ڳالھ مہاڑ کریسوں، سرائیکی وسوں دے مہان لکھاریاں نال، نقادیں نال، شاعریں تے ادیبیں نال وی الویسوں، ایں ناول دے بارے وی گفتگو کریسوں۔ تے اڄ جیڑھی کہاݨی میں تہاݙے نال سانجھی کرݨی ہئی، او کہاݨی سئیں پاݨی نال کہاݨی ہے سئیں مزار خان دی۔ انہاں کجھ کہاݨیاں میں تہاکوں پہلے تے اڄ ہک چھوٹی جہی کہاݨی تہاݙے نال سانجھی کرینداں۔ کل امید ہے ساݙے نال بیٹھک دے وچ سئیں شکیل بلوچ وی ہوسن، محبوب تابش سئیں وی ہوسن۔ تے زلفی ساݙا دوست اینجھے ویلے تھر ڳیا ودے سندھ، ہک کم کار دے سلسلے وچ، او وی آ ویسی۔ تھر دا حال حویلہ وی اوندے کولوں گھنسوں تے ٻٹاں لیسوں۔ تے اڄ میں اپݨے دوستیں کوں پاݨی نال کہاݨی اچوں قصہ ہک اغوا تھئے شہر دا اے پیش کرینداں سئیں۔ اوں علامتی کہاݨی کوں او چوتھی واری پڑھدا پیا ہا، پر اوکوں سمجھ اکا نہیں پئی آندی۔ انت اک کے اوں کتاب پاسے رکھی چا تے اخبار ݙیکھݨ شروع کر ݙتس۔ اخبار دیاں ساراں خبراں اوندے سر توں تردیاں ڳیاں، لیکن ہک خبر اوکوں ٹنگ گھدا۔ خرکاروں کے کیمپ سے بھاگ کر ایک نوجوان اپنے شہر پہنچ گیا۔ اے ایں وݙی سرخی دے ہیٹھوں ہک چھوٹی سرخی ڈھیر مونجھا کر ݙیوݨ آلی ہئی۔ سرخی ہئی سئیں، بچپن میں اغوا ہونے والے نوجوان کو اپنے ماں باپ، بہن بھائیوں اور گھر کی تلاش میں دشواری۔ خبر دی تفصیل پڑھݨ نال پتہ لڳا، اوں نوجوان کوں شہر دے لوکاں، جنہاں دے ٻال چھوٹے لا پھٹ ڳئے ہن، ݙٹھے، پر نشانیاں تے ٻئے انگ ڈھنگ کہیں ماء پیو کوں اپݨے ٻالاں روک نن لڳدے۔ نتیجتاً کہیں وی اوں نوجوان کوں قبول نہ کیتا۔ ہک او آپ ہئی جینکوں پک ہئی بھئی او نکے لا ایں شہر اچوں اغوا تھئے۔ بہرحال ایں خبر اوندے ذہن کوں ٹنگ گھدا۔ اپݨا خیال بدلاوݨ دی اوں لکھ کوشش کیتی۔ خبر اوکوں ولا آپ دو چھک گھنے۔ ایں چھک دھرو وچ کتاب چا کے اوں علامتی کہاݨی کوں پنجویں واری پڑھݨ شروع کیتا۔ ولا پڑھݨ دا مقصد تاں کہاݨی کوں سمجھݨ ہئی، جیڑھی بار بار پڑھݨ دے باوجود وی سمجھ نئیں پئی آندی۔ ݙوجھا، اغوا دی خبر دے احساس کوں گھٹاوݨ وی اوندا ہک مقصد ہئی۔ بہرحال، تمام خیال سنبھالا کر کے اوں کہاݨی دے لفظاں کوں سترݨ دی کوشش کیتی۔ اخیر لفظ تھٻردے تھٻردے کھوہ دے لوٹیاں روک محل تے چڑھ کے زبان راہیں ذہن دے پاڑچھیں اچ لاہوݨ شروع تھی ڳئے۔ انجو انج لفظ ہک سو نڳال بݨ ڳئے۔ تالوں اچ اوکوں سیکل محسوس تھئی۔ اکھیں اڳوں اوندے چانݨا تھیندا ڳیا۔ مشکل آسان تھیوݨ دی اوکوں بے انت خوشی تھئی۔ کہاݨی نہ ہئی، ہک چیڑھی ڳنڈھ ہئی جیڑھی ہݨ کھل ڳئی ہئی۔ جئیں کہاݨی کوں چار پنج واری پڑھݨ دے باوجود اوندا لڑ بر نہیں پیا سنبھریندا، اغوا دی خبر پڑھݨ نال اوندا مفہوم کھلݨ لڳ پیا۔ خبر دی تفصیل پڑھݨ اتے وت اوکوں محسوس کرݨ نال علامتی کہاݨی دے ہک لفظ پݨیال روک اوندے دماغ اچ لہہ آیا۔ ڄاتس، بندیاں روک شہر وی اغوا تھیندن؟ کہاݨی کار لکھدے، اڳلے زمانے بے جان، بے زبان وی ڳالھیں کریندے ہن۔ چڑیاں طوطے الیندے ہن، جنگل ویݨ کریندے ہن، سالھیں کوٹھے سائیاں متوں ہاں لہا ویندے ہن۔ شہر بازار آپت آپ حال حوال ونڈیندے ہن۔ اغوا دی خبر نہ پڑھدا تاں کہاݨی لکھݨ آلے دیاں سبھے ڳالھیاں کوں او کوڑ سمجھے ہا۔ کہاݨی کار ہک شہر کوں ٻئے شہر نال ڳالھیں کریندیاں ݙسے۔ ہک شہر کوں روندا تے ݙسکیاں بھریندا ݙٹھس۔ اوکوں کوڑ نہ لڳا۔ قصہ کرݨ آلا آہدے، اوں اینجھا شہر ݙٹھے جیڑھا دریا دی مݨ تے وی تسے۔ بھوئیں بھاڄݨ سݨے بکھا اے۔ اتھ ساوݨ ماہ اندر بدلاں دی چھتری وچوں دھپ وسدی اے۔ اوں شہر دی روحاں نال ڄال اے۔ پتھراں کن ݙردے۔ چودھار اوندے پدھرے ڈگراں دا سمندر جیݙا وسیع دڳ اے، جتھاں کاں دی اکھ نکلدی اے۔ اکھے وݨ چھا روحاں لکا گھدی اے۔ وسندڑ اتھوں دے ݙو رنگے ہن۔ نویں حاکم ہن، پراݨے رعایا۔ دلچسپ ٻئی ڳالھ جیڑھی او لکھدے، او اے ہے، رات دے اندھارے چانݨے اے شہر دریا دی ݙیبھاری مݨ آلے شہر نال حال حوال ݙیندا گھندے۔ لکھݨ آلے آپ سݨیے، رات وچالے او شہر اپݨے ہمسایہ شہر کوں ہولے ہولے ݙسیندا پیا ہا جو کیا 100 سال پہلے ہک بگے دیہہ میکوں اغوا کر تے اپݨی پری پیاریاں کن جدا کر چھوڑیا۔ میکوں یاد اے، تݙاں میݙے سالھیں کوٹھے چویڑی دے ہن۔ سیالے گرم تے ہنالے ٹھڈے راہندے ہن۔ ہنالے دا ݙکھݨ رڄ ساوݨ میل وسیندا ہا۔ تݙاں سارا شہر ساوݨ دھاندا ہئی۔ روہوں لتھی نئیں میݙے بانداں بندڑیاں اچ ساول بیج رہیندی ہئی چا۔ تݙاں ݙینہاں ݙیہاڑیاں اندر بھوئیں دے سنھ سنھ اچ ساول پھٹ پوندی ہئی۔ سارا ہنالا لوک سندھ مڑیندے ہن۔ دھی او دھی کار دی راند ہنالے کالے کوں سرک ویندی ہئی۔ سویں سنجھ دی سوم رس راتیں کوں جگا ݙکھیندی ہئی۔ کھاوݨ پیوݨ رڄ ان ماندے سماندے نہن۔ اللہ سئیں دی مخلوق نچدی ڳاندی تھکدی نہی۔ اپݨا حال ݙیندا شہر اکھے ݙکھارا تھی پیا۔ اپݨے ݙکھ کوں لکاوݨ دی اوں پوری کوشش کیتی۔ تارو تار ݙکھ کوں ولا اپݨے اندر امدھا کے سنگتی شہر دو ݙٹھس تاں او اگھلاندا کھڑا ہا۔ آکھے اگھلاندے دوست کوں مزید اوکھا کرݨ مناسب نہ ڄاتا۔ مؤکل گھدوس چا۔ سوہݨا، ہݨ بس توں سم، کل رات ملسوں۔ ݙوجھی رات اوں چندر لہوݨ دا انتظار کیتا۔ چندر دی موجودگی اچ او چپ ریہا پیا۔ ایں ݙرہوٹوں متاں چانݨی راہیں اوندا راز خرکار برادری اندر نہ کھنڈ ونڄے۔ چھیکڑ چندر جیڑھلے روہاں دے ملخ ونڄ لتھا، دریا دی ݙیبھارݨ مݨ آلے شہر دا مونڈھا ہلا اوکوں کڑواہو کیتس۔ ݙاڈھی ڳالھ اے یار، سویں سنج نال سم ویندئیں۔ نندر اے الا اچ ہمسایہ چنت ٻڑکیا۔ جیویں شالا، تیݙے نال کون بر میچے، توں تاں رات دی ماء ہیں۔ پتہ ہیوی رات وہا ڳئی اے۔ ٻیا تاں ٻیاں چندر روہاں ونڄ ستے۔ مخلوق اللہ دی نندر پوری کر کے ہݨ اٹھݨ آلی اے۔ ہک توں ہئیں، رات دا ݙیوا حالیں ٻلدا کھڑائیں۔ بے چنت سنگتی دا جواب سݨ کے اوکوں سمجھایوس، جیوݨ جوڳا، جیوݨ حیاتی پچھوں ساری عمراں ستے رہوݨے۔ ہمسائے سنگتی اوکوں وچوں ٹوکیا چا، یار، راتیں سمݨ اتے ݙینہہ جاڳݨ کاݨ ہوندن۔ ݙینہہ رات چنتیاں والی بے چنت دی منطق نال متفق نہ تھیا۔ لمبا ساہ گھن کے سݨاوت ݙتس، ڳالھ تیݙی وی سچی اے سوہݨا، پر توں ایں سچ دا شئیت سونہاں نئیں۔ جس تن لاڳے سو تن ڄاݨے۔ اے ݙینہہ ساݙن نہ راتیں آپݨین۔ بے چنت کوں فورا اپݨی لاتکائی دا احساس تھیا تاں اوندی دل رکھݨی کیتس چا۔ اچھا، ٻیا حال ݙے۔ کجھ دیر او چپ تھی ڳیا۔ ہولے ہولے اوں اپݨی ڳالھ ولا اتھاؤں چولی جتھوں کل رات ختم کیتی ہس۔ پچھلی رات میں تیکوں بگے دیہہ دی بھنوالی کن پہلوں دا قصہ کریندا پیا ہم۔ ہا تاں وت اڳوں تے اکھیں نال ݙٹھم، سندھو تے فرات دا فرق مکدا۔ سندھو چھیکڑ چھڑکے تھی پروبھرا تھیندا ویندا ہے۔ اللہ ڄاݨے کوئی ہاتی اے، اتوں سرکی ویندس۔ دل دریا کیا رسیے، بدلاں دی چھاں رس ڳئی اے۔ ہسڑ ودھ ڳئے، دھاوݨیاں تے دھیو دھی کار دی راند لوک وسر ڳئن۔ راتیں اندھیاں تھی ڳئن۔ خبرے سوم رس دا اثر مک ڳئے۔ ساوݨ سئیں کوں ݙیس نکالا مل ڳئے۔ بھوئیں میݙی توں سانول راݨی رس ڳئی اے۔ کنڈ کنڈیر میݙے تن من کوں ویڑھ ڳئی اے۔ او تھولی دیر کیتے چپ تھی ڳیا۔ چودھاروں گدڑاں دیاں کوکڑیاں اتے ٻڈیاں دے پکاٹ کن سوا ٻئی کوئی آواز نہی پئی سݨیندی۔ جئیں ویلے اوکوں لڳا او ݙوہیں کلہن، وچالے ٻیا کوئی نئیں، کھنگورا مار کے بے چنت کوں اوں سڄاک کیتا تے اپݨی ڳالھ ولا شروع کر ݙتس۔ جیالوجی دی کتاباں اچ اکھے لکھیا پئے، سینکڑیں ورھیاں کن روہ اندروں اندر ترٹدے بھڄدے پئن۔ اے عمل ہݨ انہاں دے ٻاہروں ظاہر تھیا ہے۔ پتھر ہݨ میݙو تیز رفتاری نال رڑھݨ لڳ پئن۔ بھوئیں تے ہݨ ساول دی جاہ کالے پتھر گیٹیاں دی فصل پھٹݨ لڳ پئی ہے۔ ݙیبھارݨ مݨ آلا شہر حیران تھی ٻولیا، اچھا؟ لاچی داݨیاں روک تاریاں بھری چاݨنی رات اچ اوں اپݨی ڳالھ کھیر کھنڈ روک ٻجھائی۔ پتھرائی بھوئیں تے ہݨ مونگی موٹھ سرمی نئیں ڄمدے۔ آہدن سرمی نہ نسرے تاں لوک نچݨ ڳاوݨ بھل ویندن۔ مونگی موٹھ نہ پھلن تاں جیا جون بکھ مردی اے۔ اللہ دی مخلوق مر ستی تاں میں بھڑ تھی ویساں۔ بھڑ تھی ونڄݨ دا آہدیں اوندیاں اکھیں ترمݨ لڳ پیاں۔ تاریاں بھرے اسمان اتے اوندیاں اکھیں تاری چا ٻدھی۔ ایویں لڳدا ہا او تارے پیا ڳݨدے یا ونڄݨ وارے ہنس۔ اوں علامتی کہاݨی کوں لکھݨ آلا لکھدے، اوں ویلے اسمان تے ہک تارا ترٹا، تھولا سوجھلا تھی ڳیا۔ ݙو ہمسائے شہراں ہک ٻئے دو ݙٹھا۔ ݙوہاں دے اکھیں اچ تارے پئے ٻلدے ہن۔ اپݨے سنگتی شہر دیاں اکھیں اچ روشنی بھال کے اوں ولا اپݨا ݙکھ ڳاہریا۔ جیڑھی بھوئیں تے نئیں دا پاݨی وتیج وتیج ویندا ہا، ساول راݨی جیندی ٻانھی ہئی، اڄ او بھوئیں متڑ ہے۔ اوندی اوڑاں اچوں بارود دی بو آندی ہے۔ ایں بھوئیں دے نگو ساویں واسی ایں موئے منظر کوں ݙیدھے ݙیدھے اڄ ہکے ٻکے، گنگے ٻاتے، ادھ موئے تھئے کھڑن۔ حالے اندر دا درد پورا مکا نس، اوندیاں اکھیں پہلے سݨیج ڳیاں۔ کلہے سر نماݨا آپ ݙسکݨ لڳ پیا۔ اوندیاں ڳالھیں ادھوریاں رہ ڳیاں۔ کہاݨی لکھݨ آلا ݙسیندے، رات تقریبا وہا ڳئی ہووے۔ اکھیں لبھدے سوجھلے اندر ݙبھاری شہر اوندو ݙٹھا۔ ہک وہیرے دی کچھ اچ پئی ڈھنڈ، ساول کھیݙدے پٻݨ دے پھلاں دو او تر تر ݙیدھا کھڑا ہا۔ سوجھلا تھولا اشاک تھیا تاں ہمسایہ شہر اوکوں ݙیکھ کے سچی مچی ݙر ڳیا۔ اوں پیراں کن لا چوٹی توݨی دھوڑو دھوڑ ہئی۔ پپلیاں تے وی دھوڑ ہس۔ تن بدن اچوں بارود دی بو ہئی۔ مدعا ڳالھ دا، اوندا انگ ڈھنگ ݙبھاری مݨ دے شہر نال رلدا ضرور ہا، پر اوندا حلیہ ݙراکلا پیا لڳے۔ ہکڑا اوندے دل دا الاپ آپ سمجھ آپس۔ چنڳی دیر رووݨ پچھوں اوندے دل دا بار تھولا ہولا تھیا۔ اڳوں بے چنت ہمسائے کوں پریشان تھیا ݙیکھ کے اپݨا اتبار ݙیوݨ لڳ پیا۔ میں کن ݙر نہ سوہݨا، میں تیݙا بھرا ہاں۔ تھولا پچھوں تے تھی کے ݙیکھ تاں میں تیکوں تیݙے رلے کھیݙدا آیاں یاد آساں۔ اڳوں تے سوچ تاں سبھئیں میں تیݙا بازو ہوساں۔ وقت بے شک تیݙے ساݙے وچالے چنڳی بھلی وتھ پائی چا۔ تیکوں پتہ ہووے ناں مراد بگے دیہہ دے چک اچوں جان چھٹی تاں خرکاراں the width اچ آ ڳیاں۔ میݙا ویس وہار خرکاراں روک لڳدا پئے۔ ظالماں نکے لا دیاں میݙیاں تمام نشانیاں مٹا ݙتین۔ تاں کیتے اڄ بھرا بھرا کوں سنڄاݨ نئیں پیا سڳدا۔ سوہݨا، خرکاراں کن نہ ݙر۔ ہیٹھ وڳدے سندھو کن سٻیل پکڑ۔ میݙا انگ ڈھنگ بے شک خرکار ونڄا ڳئن۔ میݙی روح اڄ وی سندھو دے پاݨی روک اونویں کنگو ہے۔ میل ملاوڑی پل ربوں سنجوک آ بݨائے۔ اپݨا وچھڑیا بھرا ڄاݨ کے میکوں ہاں نال چا لا۔ کہاݨی کار آہدے، ݙبھاروں سوجھلا ہݨ سجاڳ تھیا آوے۔ ٹٻیاں اتے ڄالیں، کری اتے ڄنڈاں دی شکل واضح پئی تھیوے۔ وہیرے دی کچھ اچ پوری ڈھنڈ اتے پٻݨ دا وݙا سارا ساوا قلین نظرے پیا تے کنول دے چٹے کھیر پھل وسیب دے متھے تے اکھیں وانگے روشن ݙسن کھڑے۔ ٻیڑیاں دے پور پتݨ تے آوݨ شروع تھیوݨ پئے۔ لکھݨ آلا لکھدے، لیارے سوجھلے دی لاٹ اچ ݙوہیں شہر ہک ٻئے دو اپݨے ٻاہیں دے پکھ کھلیندے پئے ہن۔ آخری دفعہ اے کہاݨی پڑھ کے اوں کتاب پاسے رکھی چا، ولا اخبار چا گھدس۔ اوندی نظر وت اوہی خبر تے ٹنگیج ڳئی۔ خرکاروں کے کیمپ سے بھاگ کر ایک نوجوان اپنے شہر پہنچ گیا۔ اے ہئی سئیں کہاݨی سئیں مزار خان دی، قصہ ہک اغوا تھئے شہر دا۔ کل سویل بیٹھک دے وچ ول حاضر تھیسوں، کہیں موضوع تے، کہیں ٹاپک تے۔ شکیل بلوچ، زلفی تے محبوب تابش وی ساݙے رلے ہوسن۔ امید ہے کل ول ملاقات تھیسی۔ اڄ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازتاں ݙیو۔ رب سوہݨے دے حوالے۔